صدقے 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 مہربانی اچھا بولو حیدری اللہ تو وسع رکھے ساڈے علاقے تے اپر پنجاب وچ فرق ہے اگے ترا چار دیہڑے اسا لاہور سیالکوٹ تے پنڈی تے ایدھا ہی سارا اودے 18 جیٹ 17 16 اودے ہور دا دے ایدے ہور دا یار توجہ کرنی ہے مولا امام حسن شام دے دربار جا گئے تے اتھے پتے کی ہویا او ہزاراں دی تعداد وچ مجمع مولا بیٹھے اتھے سائیاں بیٹھے او جتھے موچی جتی سی کے آیا ہے ہن موچی پتہ کیا کیتی ہوندا ہے اے جڑی جتی ہے دربار مولا دے پیر دا ناپ ہی کوئی نہیں اندازے تے جتی سیتی تے رب جانے وڈی ہووے چھوٹی ہووے اگر وڈی چھوٹی ہوئی تے شریک ہس پوسن تے او مزہ ناسی تے مولا فرمایا ڈریا کیوں کھلنا سائیں سائیں فرمایا سائیں سائیں نہ کر تو شام سینہ بیٹھا ہوئے میں مدینے ویدا بیٹھا ہے مہربانی تو میں نو پوا تو میں نو پوا تے میں حسن پیانا اللہ اگر تینو امام زمانہ 12.5 دے ظہور تک زندگی دے وے نا میرے تو لے کے تے 12 تائیں جینو پوے سے پوری آسی اسے دن دی گل لے اسے دن دی گل لے جڑ دیوار وہ مولا بیٹھے ہیں نا تے اگو سارا ملک بیٹھائی اچھا بندے ہیں جو پہلی دفعہ ڈٹھا اپنے دور دے محمد دے علی نو بندے ہیں نو ہر شاہ بھول گئی آئیے اکھیں پٹیوں ہیں کنا دے موہی پٹے بڑھے مولا فرمایا جو ساڑے واسطے تسان سنے ہیں نا وہ سارا جھوٹ ہے مولا فرمایا میں سنیا میں تساں جدا میرے بابے دی شہادت دی خبر پھیلی آئی کہ تو سادے اچھا علی مسجد ویندے ہیں فرمایا اصل تہاڈا مرکز غلط ہے مرکز ہی کول بیٹھا ہے تے مولا پیدا تہاڈا مرکز ہی غلط ہے سچ علی کہانی ہے کئی ہن سنو میں علی دا پتر ہوں میں محمد دا پتر ہوں میں بتول دا پتر تے میں اگر چاہواں تے ہن دوپہر ایتھائی میں رات کر دیاں تھوڑا جا بولے میرے نال میں رات کر دیاں دن نو رات کر دیاں رات نو دن کر دیاں مشرق مغرب کر دیاں میں زمین آسمان کر دیاں مولا فرمایا میں چاہواں اگر میں چاہواں سردار صاحب تے میں جنس بدل دیاں بندے آکھیا کیویں فرمایا میں چاہواں میں مرد نو عورت کر دیاں اگو ایک حرام دا اٹھیا اوزا کیا مار کا اے نمی سن لو بھئی ہووے مرد منہ تے مچھی ہووے داڑی شاڑی ہووے سیٹنگ پوری ہووے تے اون جنے عورت کر دے ہوں اے ہی ہو سکتا ہے نال علی بندے چولا چھکیا اوزا کیا مرے اپنے آپ رو تو ویک بول یار کیا بیٹا سن لے اور سپنے آپ رڑی نکلی کھلی ہے اگلے پچھلے مرد وہ جڑا پٹکا لئی ودا آئی وہ بوچھن بن گئی وہ تب بھائیا واقعی اور راہ نہ لبے ایدو نکلنا ایدو کدو ونیا کدو بس میں ہمت کی ٹپ وینی اگے دربار آیا ہوں نکل وینی انہیں نکلن لگی تے مولا سڑ کے فرمایا میں مدینے وکھا سکدا پتر رسول دا اے میرے وچ اثر
ਸਦਕੇ ਸਦਕੇ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਤੁਹਾਡੀ, ਇਤਨਾ ਬੋਲਣਾ ਹੀ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਮਿਹਰਬਾਨੀ। ਹੱਥ ਉੱਚਾ ਕਰੋ ਸਾਰੇ, ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਅਸਰ ਰੱਖੇ। ਸਾਈਂ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮੌਜੂਦੇ ਵਿਖੇ ਲਗਿਨ ਆਪ ਤੇਰਾ ਲਟੂਲਦਾ, ਏ ਮੇਰੇ ਵਿੱਚ ਅਸਰ ਸਾਰਾ ਸ਼ੀਰੇ ਬਤੂਲਦਾ। ਬਿਲਕੁਲ ਮੈਨੂੰ ਇੰਝ ਪਈ ਸਮਝ ਆਉਂਦੀ ਹੈ ਬਈ ਮੈਂ 10% ਪੜਦਾ ਖਲਾ, 90% ਅਜਾ ਰੰਦ। ਉਹ ਚਲੋ ਮੀਆਂ 10 ਤਾਂ ਹੋਰ ਹੀ ਨਾਲ ਰਲਾਈ, ਬੰਗਲੇ ਵਾਲਿਆ ਕੋਈ ਮਿਹਨਤ ਵਧਾ ਦੇ। ਇਹ ਜੋ ਆ ਦਿਨ ਮੈਂ ਕਹਿਸ਼ਾ ਹੋਰ ਸੁਣਾ, ਤੂੰ ਹੋਰ ਸੁਣਾ। ਉਹ ਫਿਰ ਉੱਥੋਂ ਤੁਰੀ ਘਰ ਆ ਗਈ, ਅੱਗੋਂ ਅਗਲੀ ਮਾਈ ਤੇ ਬੈਠੀ ਆਈ। ਅੱਛਾ ਉਹ ਮੋਮਨਾ ਆਈ, ਉਸ ਐਂ ਕਰਕੇ ਦੇਖੋ, ਉਸ ਕਿ ਹੈ ਤਾਂ ਕੋਈ ਨਵੀਂ ਮਹੱਲੇ ਦੀ ਤਾਂ ਨਹੀਂ। ਉਹ ਯਾਰ ਇਸ ਮਹੱਲੇ ਦੀ ਜਿਹੜੀਆਂ ਬੀਬੀਆਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਇਸ ਘਰ 'ਚ ਚੇਰ ਆਉਂਦੀ ਹੈ, ਇਸੇ ਚੇਰ ਆਉਂਦੀ ਹੈ, ਪਤਾ ਹੁੰਦਾ ਹਮਸਾਇਆਂ ਦਾ। ਉਸ ਆਖਿਆ ਇਹ ਸਾਡੇ ਮਹੱਲੇ ਦੀ ਨਹੀਂ ਤੇ ਬਹੂ ਘੋੜੀ ਹੈ, ਚਲੋ ਆਉਂਦੀ ਜੂ ਪਈ ਹੈ ਨਾਲ ਆ ਖਲੀ। ਉਹ ਮਾਈ ਵੀ ਉੱਠੀ, ਉਹ ਮੁੜ ਮਾਈਆਂ ਤਾਂ ਮਿਲਦੀਆਂ ਆ ਮਾਈ, ਉਸ ਆ ਮਾਈ ਵੱਲ ਵਧੀ ਚੁੱਪ। ਮੈਂ ਤਾਂ ਤੈਨੂੰ ਹੀ ਸੁਣਿਆ ਤਾ ਚੁੱਪ, ਕਿੱਥੋਂ ਆਈ ਚੁੱਪ, ਕਿਹਨੂੰ ਮਿਲਣਾ ਹੀ ਵੇ ਮਰੇ ਗੂੰਗੀ ਤਾਂ ਨਹੀਂ ਚੁੱਪ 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 ਚੁੱਪ। ਉਸ ਅੱਗੇ ਕਈ ਬਲਾਂ ਤਾਂ ਨਹੀਂ ਆ ਬੜੀ, ਅਜਾ ਸੁਚੇਂਦੀ ਖੜੀ ਆਈ ਉਹਨੂੰ ਚਸ਼ਮ ਦੀ ਗਵਾਹੀ ਆ ਗਈ। ਉਹ ਦਰਬਾਰ ਚ ਉਹ ਸਕੇ ਰੁਕੇ ਰੁਕੇ ਰੁਕੇ, ਤੂੰ ਮੋਮਨਾ ਹੈ, ਇਹ ਇਹ ਮਾਈ ਨਹੀਂ ਇਹ ਉਹ ਹੈ। ਉਹ ਸਕੇ ਵੇ ਲਾਂਦੀ ਤੈਨੂੰ ਕੀ ਹੋਇਆ। ਉਸ ਬੰਦੇ ਦੱਸਿਆ ਇਸ ਹਰਾਮਜ਼ਾਦੇ ਨਾ ਅੱਜ ਦਰਬਾਰ ਚ ਮੌਲਾ ਹਸਨ ਆਇਆ, ਬਾ ਹਸਨ ਦਾ ਨਾਮ ਸੁਣਿਆ ਮੋਮਨਾ ਕੇ ਚੁੱਪ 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 ਬਸ ਸਮਝ ਆ ਗਈ। ਅੱਗਾ ਵਧੀ ਇੱਕ ਹੱਥ ਇੱਥੇ ਪਾਇਆ, ਦੂਆ ਮੂੰਹ ਤੇ ਰਗੜ ਕੇ ਆ ਦੀਏ ਦੁਸ਼ਮਣ ਮੇਰੇ ਠੀਕ ਬੋਲੋ ਮਾਸ਼ਾ। ਹੱਥ ਉਤਾ ਰੱਖੋ, ਉਤਾ ਕਰੋ ਸਾਰੇ ਹੈਦਰੀ। ਮਿਹਰਬਾਨੀ ਬਾਬਾ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਗਿਰਬਾਨ ਨਪਕੇ ਆ ਦੀਏ ਦੁਸ਼ਮਣ ਮੇਰੇ ਜਾ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਸ਼ਾਹਰ ਤਲਾਸ਼ ਕਰੇ, ਮੇਰੇ ਪੀਰ ਦੇ ਮੁਖਾਲਫ ਦੀ ਮੇਰੇ ਪੀਰ ਦੇ ਮੁਖਾਲਫ ਦੀ ਇਸ ਤੂੰ ਵੱਡੀ ਸਲਾਹ ਕੋਈ। ਮਿਹਨਤ ਕਰ ਛੋੜੀ ਹੋਈ, ਜੁੱਤੀ ਪਵਾ ਛੋੜੀ ਹੋਈ। ਮਾਮਾ ਮਾਤਮਾ ਤੂੰ ਵੀ ਮੁੜ ਉਸੇ ਦੀ ਔਲਾਦ ਹੈ, ਮੁਬਾਰਕ ਹੋ ਗਈ ਜਿਹਨੂੰ ਇਮਾਮ ਹਸਨ ਦੁਆ ਕੀਤੀ ਹੈ। ਗਾਜ਼ੀ ਤੁਹਾਨੂੰ ਰੰਗ ਲਾਵੇ।
امام حسین تو وسہ رکھے تس عجیبو پہ آباد شادرو اے آصف دی سن اج نے ایک سلام پتراں حکم کیتا ہے میں ایک اد کلی سنا دینا تو میں گھڑی میرے سامنے پئی ہے اجا تو میرے 17 منٹ ہوئے 17 تو میں ہور پڑھ سن آج بہت ہی تھوڑا پڑھا تو اے آصف دی سونی اج نے ایک سلا گھر سوال کی سی اللہ ملا تے بن جڑ نے ایک جلا گھر دل لگ اللہ ملا آصف دی سونی نے ایک جلا گھر سوال کی سی اللہ ملا او بھائیو قرآن دی میں قسم یہ سچی گل ہے اللہ ملا نجف بولے سی تینو نجف دشا گھر سوال اللہ ملا کئی وار بندے میرے کو پوچھے میرے علاقے دے وچ بھی بڑے بھاؤ ہورن انہوں نے بھی کئی دفعہ پوچھا ہے بابا جی علم نو بڑا جھک دیو تو سا تے میں کئی دفعہ ڈٹھا بھی ہے بندے آپس ای گلاں بیٹھے کر انہوں نے انہاں نو جلال پور نکل دے ہاں تے انٹرچینج دے ویندے ہاں تائیں انہاں نو 10 علم نظر آ جاویں اے 10 واری جھک دے اوے کیا کر دین اے علم تو چلو علم اے جھنڈا ہے تے اے انہیں چوں کیا لبدا ہے اے جو علم نو جھک دے کیا لبدا ہے میں آکھیا اورا مجلس سے پھڑک سے تو تینوں تھا پتہ لگ سی ہیں بھائی انتظار مولا رنگ لاوی امام حسین بڑا ذاکر بناوی میری دعائیں او بھائیا میں آکھے مجلس سے چاہ تینوں حسین دا ذاکر سمجھاوے دا نہیں 100 علم ہوئے 100 باری کیوں جھک دے آئے اکھا وچ سما وچ دل وچ رہنا ہے سب دا علم وچ 14 نظر آئے صدقے مہربانی بڑی مہربانی اللہ تو نوازا رکھے اکہ وچ جاوے وچ دیلا وچ رانے ہیں وچ جوڑا نظر آنے ہیں کمی انچا دے گھن جوڑا دی دعا گھر سوال کسی آنے چلو میں تینو ایسا جواب دیا تیری نسل نو یاد رہے بھائی ذاکر حسین دے جواب دیتا ہائی تے بالکل فٹ آئی اسا کیا پنجا کیا کردا ہے چلو تلت علم ہو گیا ہر ویلے پنجا ایتھے رہندا ہے علم دے اوتے رہندا ہے کیا کردا ہے تے میں آکھیا ہے غادی دے پنجا جب بارا نہ بھرتا ہے سارا جگ سال فجلا نوچ کرنا ہے شاباش سارے بولو لوگوں میں غریباں شہادت آخری بندے پڑھنی بانیان دا بار بار میں حکمیں جو سانو اے دو ترہ وہن سنا دے امام حسین دی شہادت میں نہیں پڑھ دا دو ترہ تنو وہن سنا دے جڑے میرے پوری دنیا تے الحمدللہ مشہور ہوئن تے پوری دنیا جتھے جتھے شیعہ رہن دن اتھو اتھو تک میرے وین گئن تے لوگاں گھر بہ کے ماتم کیتا ہے لوگوں میرے مان مک گئن لوگوں میرے جوڑ ٹوٹ گئن میں اس تگا سا بلند نہ کراؤں میں کلا نہیں میری بہنا نالے
लोगों मैनू छे महीने हो गए मैं जंगला चुदा रुला कला नहीं मेरिया धीया नाल जन्ना मैंने इन्हें हुक्म किया बजुर्ग पढ़ते हैं हुसैन की गुरबत का होका जो अर्श तक किए करबला दी नगरी तू 70,000 जिन पिया लंघदा हाई जिन जिन्हां दी फौज जा रही है जिन्हां दे सरदार दा नाम आमिर ए जाफिर जिन दा कजन जाफिर दी पुत्र दी शादी आई बीर आलम जिथे मौला अली अलैहि सलाम जाफिर नु अली नु वलीउल्लाह पढ़ाया ए उठे जा रही है शादी ते करबला तू लंघया ते हक लाई मैं गरीब आमिर दी परवाह रुक गई है साथियां पूछया है पहले बड़ी देर हो गई है हुन क्यों रुक गई है अदा यारो खुशी है ए ओ जंगल है जिथु नबी रोंदे टुर गए पता करिए कौन है जड़ा बैठा दे मैं गरीब आबाद रामे अजाओ आपस गल्ला पे करदे हैं या वा थका लाइए कोई है जड़ा नबी दिया धिया दे बुड़ के बचावे जल्दी नाला मिल जमीन ते आया डिठा हिको गरीब है लखा लोग मरे ले फैल कोई पत्थर मरे दे कोई तीर मरे दे जन गुलू कोई शाय नहीं करबला दी गरम रेत चाव के गरीब दे जख्मा दे भला हो हाय भला हो मारण वाले दा बड़ा रश आई ओ गेट तू पीछे आमिर नु उठे जा मिली उठे खड़ो के नो दोवे हाथ मथे ते रख के अस्सलाम अलैक या अय्युहल मज़लूम दुनिया दे ज़ुल्म दा निशाना मेरा सलाम होई कब्ज़ा है तलवार तू मथा चाक फरमेंदे ना मेरे आमिर दा नाम है डर गया है परेशान हो गया एडा जख्मी है मेरा नाम जानना है सैयदा दे सिर्फ ना पुछदा है ये भी दसा जड़े वेले घरों टुर आवे तेनु धी केड़िया गल्ला सद कदम पिछे हट गया दा एडा वड्डा दावा जो की दई तू कोई हुसैन है सैयदा दे मैनू सुनया हुण अकबर दा दसा बाबा मैं आए मौला जे तू मदीने आला हुसैन है ते तेरे नाल ता अब्बास जे भिरान तेरे नाल सोने अकबर जे पुत्रन फरमांदे ना रुआ आखरी तरका असगर आई हुन दफन कर आदा मौला मेरे नाल 70,000 जिन्ने मैं जंग करे ना फरमांदे ना ने दी उम्मत नु जिन्ना नाल नहीं लड़ाउना मौला मेरे वास्ते क्या हुक्म है फरमांदे करबला छोड़ तेरी इंतजार दी वजह तू अजा जाफिर पुत्र नु सेरा नहीं पाया पत्थर दा दिल ले ते काबू कर मैं गिरेबान चाव करके करबला ओदी मिट्टी सारे छपाई जेले वेले आमिर बीर आलम पहुंचे उसले जाफिर पुत्र नु सेहरा पैदा भी आई पिछु हकल मारी इंशाल्लाह पुत्र मर जावी सेहरा नफा जाफिर पिछे डिठा आमिर दे वाल खुले होए मुंह ते बैठ के आदा हारी आए परदेसी है मुसाफिर आबाद रामे भला होवी सेरा हाथ जो ढाई पियस गल लेज बाहमा पाईयस कदाई न रोवे क्यों होता रोना है आदा अल्लाह दवा सही सेरा न पावे क्यों आदा लुट पाए गई के ही आदा पीर उजड़ गए नहीं मुंह ते दे के आदा पता ही मेरे पीर त मदीने आले आदा जड़ा हुसैन है ओ भजदे घोड़े तू लह गई सारी बिरादरी दे गो हाथ बन के आदा मेरी कोई शादी नहीं जिना घर वजना है वही सकदा है जाए मेरे नाल आउणा है मैं करबला पिया होए ना मैं केड़ा लफ्ज पढ़ा जड़े बंदे हैरान बैठे तेरी मुंह जो है निकले कुरान दी कसम है 17वें कदम ते मुंह दे भाव भय पिया अदा दस सही जड़े वेले तू करबला च गई है मेरे पीर दी केड़ी हालत आई आ मेरा ते बेहतर न पूछ इथाई मर वैसे जड़ा मैं पहुंचा तू
کو گل لائی تے میں کن کی تیوں پیو دی دھیا تہ تو لہلا جے صدقہ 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 بولو ہوی بسم اللہ بس میں مضمون ختم کر دیتا الحمدللہ میں اپنا پورا ٹائم پڑھ چکا ہوں میں نے 35 منٹ ہو گئے میں آخری ایک منٹ پڑھ دا جڑے ویلے ظافر کربلا پہنچے ہیں میرے جملے دی قدر کریں اللہ دے نام تے ظافر کھلو کے دکھا ہے ڈھیر بندے حسین نو مار مار کے ولے آندے ہیں ہائے کئی مرے نے کھڑے ہیں ظافر حقل ماری حسین لاو کر در سلام ہوئی سردار ندیم عباس ساری رات بندہ رونا راوے نا تا حسین دا ایو جڑا وین ہے نا جڑا حسین جواب دیتا ہے حضر خان جڑا حسین جواب دیتا ہے نا قسم امام زمانہ دی آئی سارا دل لوگ مرندے رہن حسین نہیں بولے لاشا چاہیاں نہیں بولے آپ زانو آتے متھا رکھے ایک باہر بندے مرندے رہن حسین نہیں بولے جدہ ظافر آکھے نوکر دل سلام ہوئی فوراں زانو آتے متھا چاہے ہاتھ چاہ کے فرمینے ظافر بنا لنڈ پائے گئی ہے لاوے رادا میں مرونیا وستا مدینہ ہی بھرے گھر بطول نہ آئی کتار بھی راوا دیا وی سوڑے سوڑے پترانی کے بعد نظر دی نظر لگ گئی ہے ہائی کیا تے ہو کیا گیا ہے تب پٹ کے تیرا پیران ہے کیا جواب دے و میں تیرے سوال دا لال کس گیا ہے میرا دل آکھی تا ماتم کر لویں دل آکھی تا حسین نہ ماتم کر لویں پٹ پٹ کیا دے کیا جواب دے وہ میں تیرے سوال دا لال کس گیا ہے میرا ندا لدا ہے کیا آنکھو ہائے حسین میں تیرے جوال دا لال کس گیا مو دے بھار مٹی دے ڈھائے بھی ہے مرونیا جنو دو ماما پالے آئیو پتر کو ہائی بیٹھے سیدہ دا ظافر تو اکبر دی گل کرنا ہے آج تو پارے لے ہویا منو رب دی قسمے لاج پہلے لاش میں سیر دی چاہیے نر مہا بدن میں گرم ریت پائیے اس وڈا کیڑا مذہب ہے اگر کوئی بندے دی ہائی نہیں نکلی تا فرمینے لاج پہلے لاش میں سیر دی چاہیے حسین سجے کھبے ریٹھا ہے ظافر اٹھاوی رجب دی گھل دی رات آئی صحابیاں دیاں دھیاں ستیاں رہیاں نبی دیاں دھیاں برکے گھائے ظافر انہا میں نو حج نہیں پڑھن دیتا ظافر اے دو محرم نو کربلا گھلائیں ظافر ستویں دا پانی بن لے ظافر آج تری جھاڑی ہیں میریاں بھینا تسیاں تو نہ روے تا میں کیا کر سکتا اس تو وڈا مسے بھی کوئی نہیں حسین سجے ڈٹا ہے شمر بھی آن آئی شمر رو گئے کہ غریب دے مہج نکلے انا للہ ہائے اللہ دار شہلن پھائے گی ہے دو منٹوں دے بعد حسین کھپے ڈٹا ہے غریب نو کوئی شہن نظر آئیے اور مردر بیک ظافر ہی دے دا کھڑائی دو ہتھا نال ماتم شروع کی نا ظافر آ گئے ہوں